ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر خەلقىم، ياخشىمۇسىلەر؟ مەن بۈگۈن سىلەرگە تۈركىيەنىڭ ئادانا شەھىرىدە تۇرۇپ سۆز قىلىۋاتىمەن. ئادانادا ئۇيغۇرلارنىڭكى ئىنتايىن گۈزەل ئەسلىمىسى بار. شەخسەن مېنىڭ شۇنداق. شۇنىڭ ئۈچۈن مەن ئادانادىكى يۈرەك سۆزلىرىمنى، يەنى بۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ قىسقىچە تارىخىنى پۈتۈن خەلقىمگە سۆزلىمەكچى. سۆيۈملۈك قېرىنداشلار، 2017-يىلى مەن ئانتاليادىن، يەنى ئەنقەرەگە، يەنى 500 كىلومېتىردىن جىق پىيادە ماڭغان ۋاقتىمدا 14 كۈن، كېيىن دۆلەت باغچىلى بىلەن، رەجەپ تايىپ ئەردوغان بىلەن ۋە تۈركىيەدىكى نۇرغۇن باشلىقلار بىلەن كۆرۈشكەن بولدۇق. ئەنە شۇ چاغدا مەن دۆلەت باغچىلىدىن قىيىنچىلىقى بار ئۇيغۇرنى يەرلەشتۈرىدىغانغا بىر يەر تەلەپ قىلغانتىم. شۇنىڭ بىلەن دۆلەت باغچىلى مېنى مۇشۇ ئادانا شەھىرىگە ئەۋەتكەن، قېرىنداشلار. كەينىمدە بولسا بىرسى ئۇيغۇر دۆلىتىنىڭ بايرىقى، يەنە بىرسى بولسا قاراخانلى دۆلىتىنىڭ بايرىقى، تۈركىيە بايرىقىنىڭ يانىدىكى. ئەتراپىدىكى بولسا تارىختا ئەجدادلىرىمىز قۇرغان 16 دۆلەتنىڭ بايرىقى، قېرىنداشلار. مانا مۇشۇ يەرنى سىلەرگە تاللاپ تۇرۇپ سۆز قىلىۋاتىمەن. سۆزۈمنى ئاخىرغىچە ئاڭلاڭلار، قېرىنداشلار. مەن ئاداناغا كەلگەندىن كېيىن، مىسىردا تاجاۋۇزچى كوممۇنىست خىتاي كاپىرلىرى مىسىرلىك ئوقۇغۇچىلارنى تۇتۇشقا باشلىدى. تۇتۇشقا باشلاشتىن بۇرۇن، شۇ يەردىكى بەزى ئۇيغۇرلارنى بەزى سۆزلۈك خىتاينىڭ موللىلىرى ۋەتەنگە كېتىش توغرىسىدا دەۋەت قىلىش ئۈچۈن، ھەتتا ۋەتەندىن چىقىپ، مىسىردىكى ئۇيغۇرلارنى ۋەتەنگە دەۋەت قىلدى. ئەنە شۇ چاغدا شۇ موللاملارنىڭ بىرىنىڭ كىچىك ئوغلى ماڭا تېلېفون قىلىپ، ئەي دوستۇم، مانا مۇشۇ مىسىردىن بىزنى ۋەتەنگە كېتىشكە دەۋەت قىلىۋاتىدۇ. كەتسەك بولامۇ، قالساق بولامۇ، قايداق قىلساق بولا دەپ مەسلىھەت سورىغان بولدى. ئەنە شۇ چاغدا مەن شۇ قېرىندىشىمىزغا دېدىمكى، مىسىردىمۇ قالماڭلار، خىتايغىمۇ كەتمەڭلار، باشقا دۆلەتلەرگە كېتىڭلار. يەنى كۈچلۈك دۆلەتلەرگە كېتىڭلار. مەيلى شۇ چاغ تۈركىيە بولسۇن، مەيلى ياۋروپا دۆلەتلىرى بولسۇن، مىسىردىن ئايرىلىپ كېتىڭلار دېگەن بولدۇم. شۇنىڭ بىلەن بۇ دوستىمىز گېپىمىز، بەلكى بىزنىڭ گېپىمىزدىن باشقىلارغا مەسلىھەت سالغان چېغى، بىلمەيمىز، ۋەتەنگە كېتىپ قالدى. كېيىن نېمە بولدى بىلمەيمىز. شۇ دوستىمىزغا ئوخشاش بىزنىڭ گېپىمىزنى ئاڭلىماي، ۋەتەنگە قايتقان قېرىنداشلارنىڭ ئالدى 20 يىل، 30 يىل كېسىلدى. بەزىلىرى ئۆلۈپ يوق قىلىندى، شېھىت قىلىندى. بەزىلىرىنىڭ نېمە بولغانلىقى ئېنىق ئەمەس، قېرىنداشلار. نۇرغۇن قېرىنداشلار ۋەتەنگە كىرە كىرمەي ئايرودرومدا تۇتۇلدى، قېرىنداشلار. ئۈرۈمچى ئايرودرومدا بولسۇن، مەيلى قەشقەر ئايرودرومدا بولسۇن. شۇنىڭ ئۈچۈن دەيدىغىنىم، قېرىنداشلار، بىز شۇ چاغدا چىقىپلا پۈتۈن تور ۋىدېئودا مۇشۇ ئادانا تۇرۇپ سۆز قىلدىم. مىسىردىكى ئۇيغۇرلارنىڭكى بىر كۈن بۇرۇن مىسىردىن ئايرىلىشىنى، ھەم مىسىردا تۇرماسلىقنى، ھەم خىتايغا قايتماسلىقنى، خىتاينىڭ قولىدا ئۆلىدىغانلىقىنى دېدىم. شۇ چاغدا ماڭا نۇرغۇن قارا تۆھمەت چاپلاپ، بۇ مىسىردىكى ئۇيغۇرلارغا ئىچىگە قورقۇنچ سېلىۋاتىدۇ، مىسىردا ھېچقانداق بولمايدۇ دەپ ماڭا نۇرغۇنلىغان تۆھمەت چاپلىغان بولدى. ئاقىۋەتتە قانداق بولدى؟ بىزنىڭ گېپىمىزنى ئاڭلىغان قېرىنداشلىرىمىز، ئاللا رازى بولسۇن، مەيلى تۈركىيەگە كەلگەنلەر، مەيلى ياۋروپاغا كەتكەنلەر، مەيلى ئامېرىكىغا كەتكەنلەر تاجاۋۇزچى كوممۇنىست خىتاينىڭچۇ زۇلۇمىدىن قۇتۇلدى. ئەمما بىزنىڭ گېپىمىزنى ئاڭلىمىغان، توردىكى تۆت-بەش دانە شۇ پىتنىخور مۇناپىقنىڭ گېپىنى ئاڭلىغانلىچۇ ۋەتەنگە كەتتى، مىسىردا قالدى. ئاخىرى نېمە بولدى؟ مىسىردىكى ئۇيغۇرلارنى مەجبۇر خىتاي ئەكېتىپ، تۈرمە ئۇسۇلىدا شېھىت قىلدى، قېرىنداشلار. شۇ چاغدا مىسىردىن كەلگەن قېرىنداشلارنى بىز ئادانادا مۇشۇ بىر يەر ھازىرلىدۇق، 20-30 ئائىلە پاتتى. پۈتۈن قېرىنداشلارنى مۇشۇ يەرگە كېلىڭلار، ھەقسىز ئىجارىمۇ تۆلىمەيسىلەر، سۇ توك پۇلىمۇ تۆلىمەيسىلەر دەپ چاقىرىق قىلغان بولدۇق. شۇ چاغدا چاقىرىقىمىزنى ئاڭلىغان ئادانادا، مىسىردىن قېچىپ كەلگەن ئوقۇغۇچىلار كېلىپ، ئاداناغا ۋاقىتلىق يەرلەشكەن بولدى. ئاداناغا يەرلەشكەندىن كېيىن، ئاللاغا شۈكۈر، ئۇلار ۋاقىتلىق بولسىمۇ ئۆي ئىجارە، سۇ توكتىن قۇتۇلغان بولدى. مۇشۇ يەردە گۈزەل بىر ئۇيغۇر مەھەللىسى بارلىققا كەلدى، قېرىنداشلار. كىچىككىنە بىر ئۇيغۇر مەھەللىسى. شۇنىڭ بىلەن تاجاۋۇزچى كوممۇنىست خىتاي ئۇخلىيالماي قالدى. يەنى ئاداناغا ئۇيغۇرلارنىڭ يەرلەشكەندىن كېيىن بۇ يەردە بىز ئايلارچە نامايىش قىلدۇق، قېرىنداشلار. ئايلارچە بىزنىڭ ۋەتىنىمىزدىكى تاجاۋۇزچى خىتاينىڭ زۇلۇملىرىغا رەسىملەر قىلىنغان شۇ نامايىشنى ئالدىمىزدىكى مەسچىتتە قىلدۇق. شۇنىڭ بىلەن كوممۇنىست خىتاينىڭكى ئولتۇرالماي قالدى، قېرىنداشلار. شۇ نامايىش بولغاندىن كېيىن ھەتتا ئامېرىكىدىمۇ ئۇيغۇرلار بىزدىن ئۆگىنىپ، ئايلارچە ئاقساراينىڭ ئالدىدا نامايىش قىلدى، قېرىنداشلار. كېيىن مەن بۇ قېرىنداشلارنى ئېلىپ ئەنقەرەدە بۈيۈك مەجلىسنىڭ ئىچىدە بۇلارنى شاھىتلىق بەرگۈزدۈم. يەنى خىتاي زۇلۇمىدىن بۇلار شاھىتلىق بەردى. ھەم مىسىردىكى بولغان ئىشنى ئاڭلاتتى، ھەم ۋەتىنىمىزدە بولغان خىتاينىڭ زۇلۇمىنى ئاڭلاتتى. بۇنى كۆرۈپ ياۋروپادىكى قېرىنداشلار ياۋروپا بۈيۈك مەجلىسكە شۇ يەردىكى ئۇيغۇرلارنى ئەچىرىپ، داۋا ئاڭلاتقان بولدى. يەنى بىزدىن ئۆرنەك ئالغان بولدى، قېرىنداشلار. ھەم شۇنىڭدىن باشقا بىز شۇ چاغدا ئادانادا ئۇيغۇر مەھەللىسى ئۈچۈن تىرىشىپ، تىرمىشىپ، مۇشۇ يەردە قېرىنداشلار بىلەن 400 دۆنەم، يەنى 400 مو يەر تەييار قىلدۇق، قېرىنداشلار. بۇنى ئاڭلىغان كوممۇنىست تاجاۋۇزچى خىتايلار شۇ چاغدىكى ئەنقەرە بۈيۈك ئەلچىسىنى خىتاينىڭ ئىش ئادەملىرى بىلەن بىرگە ئاداناغا ئېۋەتىش ئارقىلىق ئادانادىكى بەزى باشلىقلارنى سېتىپ ئېلىپ، ئاداناغا 3 مىليارد ياتىرىم قىلىمىز، يەنى كۈن نۇرىدىن بولىدىغان ئېلېكتىرىك، يەنى توك چىقىرىدىغان نەرسە قىلىمىز دەپ، ئەمما بىر شەرت قويدى. ئۇيغۇر يېزىسى قۇرمايسەن، ئابدۇۋەلى بۇغرانى بۇ يەردىن چىقىرىسەن، قوغلايسەن دېگەن شەرتى بىلەن خىتاي ياتىرىم قىلدى. بۇ پۇلنى ئېلىپ، شۇ چاغقى بايلار، ئەپسۇس، بىزنى ئادانادىن ھەيدەشكە تىرىشتى. ھەم مۇشۇ يەردە خىتايلار كۈن نۇرىدىن چىقىدىغان ئېلېكتىرىك ئىستانسىسى قۇردى، قېرىنداشلار. پۈتۈن ئادانادا ھازىر توك خىتاي تەمىنلەيدۇ. ۋە تۈركىيەنىڭ كۆپ يەرلىرى شۇنداق بولۇپ كەتتى. مانا مۇشۇ توك، كېچە ياتىدىغان توك خىتاينىڭ قولىدا، قېرىنداشلار. خىتاي خالىسا بىر كېچىدىلا تۈركىيەدىكى نۇرغۇنلىغان ئائىلىلەرنى قاراڭغۇلۇققا چۆمدۈرەلەيدۇ، قېرىنداشلار. بۇ بەك خەتەرلىك ئەھۋال. مانا بىز بۇنىڭ ئالدىنى ئالغان بولساقمۇ، ئەپسۇس، سېتىلغان باشلىقلار مانا مۇشۇنى قىلىپ قويدى، قېرىنداشلار. 400 دۆنەم يەر ئۇيغۇر يېزىسىمۇ بىكار قىلدى. ئۇنىمۇ ھالا تۇرىدۇ، ئۇيغۇرلارغا بەرمىدى، قولىمىزدىن تارتىپ ئېلىۋالدى. ھەم ئۇنىڭدىن باشقا كوممۇنىست خىتاينىڭكى مۇشۇ يەردە ئېلېكتىرىك ئىستانسىسى بولدى. مۇشۇ يەردە ئىسسىق، يەنى توك، كۈن نۇرىدىن چىقىدىغان توك ئىستانسىسى قۇرۇش سەۋەبىنى يەنە بىر دەپ بەرسەم، ئەسلى بۇلار ئانتاليادا قۇرماقچى بولۇۋاتقان، قېرىنداشلار. ئەمما ئۇيغۇر يېزىسى قۇرۇلىدىكەن، بىز بۇنىڭ ئالدىنى بۇزايلى، ئادانامۇ ئىسسىق يەر ئانتاليادەك دەپ مۇشۇ يەرنى تاللىغان بولدى، قېرىنداشلار. ئادانا بولسا ئىسسىقى بىلەن مەشھۇر، قېرىنداشلار. تاۋۇزى بىلەن مەشھۇر. پورتۇگال، لىمون، ماندالىن مېۋىلىرى بىلەن مەشھۇر. ئادانانىڭ مانا مۇشۇ ئىسسىقىدىن كوممۇنىست خىتايلارمۇ پايدىلىنىپ كەتتى، قېرىنداشلار. مانا مۇشۇ ئىسسىقتا بىز قاغجىراپ كەتكەن ئىسسىققا چىداپ، ئايلارچە نامايىش قىلدۇق. ئالدىمىزدا تاش كۆۋرۈك دەيدىغان يەر بار، يېقىنلا يەر، مۇشۇ يەردە 200 مېتىر كېلىدۇ. ئاشۇ يەردىمۇ بىز كوممۇنىست خىتايغا قارشى 10-ئاينىڭ 1-كۈنى، يەنى خىتاينىڭ دۆلەت بايرىمى، بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ ئىشغال بولغان كۈندە نامايىش قىلدۇق. ۋەتىنىمىزنىڭ يوغان بايرىقىنى ئاشۇ كۆۋرۈككە ئاسقان بولدۇق. بىر تارىخىي بىر ئىش بولدى، قېرىنداشلار. شۇ چاغدا پۈتۈن دۇنياغا بۇ قىلغان ئىشىمىز ئاۋاز كەلتۈرگەن ئىدى. شۇ چاغدىمۇ مەن سۆز قىلغان، سۆز قىلغان ۋاقتىم خىتاينىڭ ئادانا كېلىپ ئىككى كۈن ئۆتكەن ۋاقىت ئىدى. بۇنى جانلى يايىندا كۆرگەن خىتايلار ئەجەبا دېدىكى، بىز بۇ قەدەر پۇل ياتىرىم قىلساق، ئادانادا يەنە نېمە ئۈچۈن بۇلارنى خىتايغا قارشى ئىش قىلىشقا يول قويدۇڭلار دېگەن چېغى، بەزى بىر باشلىقلار كېلىپ، قېرىنداشلار، مېنى مۇشۇ ۋىدېئونى يۇيىسەن، بۇنىڭدىن كېيىن نامايىش قىلمايسەن، ئادانادا ھېچقانداق قىلمايسەن، ئادانادىن كەت دەپ خىتايغا سېتىلغان كوممۇنىست مۇناپىقلار بىزگە تەھدىت قىلغان بولدى. ھەتتاكى ئۆيىمىزنىڭ ئالدىغا كېلىپ، ئىككى دانە ياش، يېنىدا قورال بار ئادەم كېلىپ، ئادانادىن كېتىسەن، خىتايغا قارشى ھېچقانداق ئىش قىلمايسەن، ئۆزۈڭنىڭ ئىشىنى قىل دەپ بىزگىچۇ دېگەندە، قېرىنداشلار، بېسىم قىلغان بولدى. مانا مۇشۇنى بىز ياشىدۇق، قېرىنداشلار. ئادانادا مانا مۇشۇنداق تارىخلىرىمىز بار ۋە بۇنىڭدىن بۆلەك دەيدىغان نۇرغۇن گەپلىرىمىز بار. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلارنىڭ كۆپ ۋاقتىنى ئالغۇم يوق. ئىنشائاللا، ئادانادىن پۈتۈن ئۇيغۇر خەلقىمگە سالام. ئاللا خالىسا، مانا مۇشۇ ئۇيغۇر دۆلىتىمىزنىڭ بايرىقىنى، قاراخانلى دۆلىتىمىزنىڭ بايرىقىنى، يەنى بىزنىڭكى ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىزنى، ئىككى جۇمھۇرىيەتنىڭ ۋارىسى بولغان مۇشۇ بايراقنى ئاللا خالىسا ۋەتىنىمىزگە چوقۇم تىكىمىز، قېرىنداشلار. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرۇمنى ئاخىرىدا بىرلىككە، باراۋەرلىككە دەۋەت قىلىمەن. ساغلام بولغان، دۇرۇس بولغان، توغرا بولغان ئۇيغۇر خەلقىمىزنىڭكى بىز بىلەن بىرلىشىپ تۇرۇپ، ۋەتەن مۇستەقىللىقى ئۈچۈن بىرلىكتە كۈرەش قىلىشقا چاقىرىق قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم. قاچان تۈگىدى بۇ؟